جڑے رستے تے حضور ٹرے آپ دے صحابہ ٹرے آپ دی آل ٹرے آپ دا حسین ٹرے جے میں حسین کریم نے 72 دی موجودگی 20,000 دی ٹکر 20,000 دی ٹکر دے کے فرمایا میں رواں پر حق دی گلوں میں کراں گا جے میرے آقا دا دین کہنا اوے گل کر تیری عزت ود جائے گی اوے گل کر اللہ تیرا مقام بلند کر دے گا اس واسطے کہ غیرت ہے بڑی چیز جہاں میں تگدوں میں غیرت ہے بڑی چیز جہاں میں تگدوں میں پہناتی ہے درویش کو تاج سردارا پہناتی ہے درویش کو تاج سردارا اقبال کی نواز دیتا سنان سمجھ نہیں آ رہی اقبال آتا ہے میری دعا ہے کہ انہوں اپنی دھرتی دی عزت کا پتہ چلے تاکہ مشرف دی طرح غیرہ دی زمینہ تے پیسہ لے جا کے اتھے نہ مرن اتھے جا کے جناب آدھا ہر ریٹائر چنیل دی طرح باہر جا کے انہوں موت نہ آوے انہوں اپنی دھرتی نہ پیار ہو جائے انہوں دی عزت بد جائے گی او تیرے پیاماں کی ہوا تجھ کو گوارا ہو تیرے پیاماں کی ہوا تجھ کو گوارا اس دشت سے بہتر ہے نہ دلی نہ بخارا اس دشت سے بہتر ہے نہ دلی نہ بخارا یورپ کی ترقی دی گل نہ کر اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ اللہ کو پامر دیے مومن پہ بھروسہ ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا ابلیس کو یورپ کی مشینوں کا سہارا بارش ہے پیارے ہو اگر واقعی اسی مسلمان ہیں واقعی اسی عاشق رسول ہیں تو اقبال کہنا میرے فلسفے کو سمجھ میرا فلسفہ یہ ہے کہ مرن تو پہلے رسول اللہ دے دین واسطے کچھ دین محکوم رہنے واسطے نہیں آیا دین حاکم رہنے واسطے دین سرداری کرنے واسطے لیکن یہ ساڑھی بدنصیبی ہے کہ انگریز نے ساڑھے چنگے بلے پڑھے لکھے چنگے بلے نمازی مذہبی بندے نے دماغ پا دیتا ہے وہ جی ہم تو مذہبی بندے ہیں ہمارا سیاست سے کیا کام ہے ہمارا کام اللہ توبہ کرنا ہے ہمارا کیا کام ہے ہمارا کیا کام ہے کہ ہم جناب اعلیٰ سیاسی معاملات میں مداخلت کریں اس بندے نے صرف اتنا جو سوال ہے کیا مولا حسین نال وڈے مذہبی ہو کسی کیا حضرت امام حسین تو تسی زیادہ قرآن جان دو یزید دی حکومت یزید دی سیاست یزید دی ڈکٹیٹرشپ سے مقابلے مولا حسین میدان آئے کہ نہیں آئے کچھ بولو آئے کہ نا ایک بھی بہانہ نہیں چل رہا ابھی ہم کمزور ہیں لکھاں تاڑے مرید اور پھر بھی کسی کمزور لکھاں تاڑے شاگرد اور پھر بھی کسی کمزور لکھاں تاڑی برادری ہوئے پھر بھی کسی کمزور ہو تو میرے آقا مولا چاند سے آبا ہو اچھا پھر اگلی گل بڑی عجیب کر رہے او مذہبی طبقہ جڑا جدوں بھی دین دے واسطے قربانی دین کا ٹائم آیا وہ کہتے ہیں ابھی ہم مکی دور سے گزرے ایک گل ویسے زیب جلدی نہیں انہوں لیکن سوال صرف ہے کہ چلو ٹھیک ہے مدنی دور ایک تلوار چلانا تے جہاد کا آغاز ہویا لیکن مکی دور صرف گفتگو سی کیا وہ گفتگو تو آنے والی سی کہ تو چندے مل رہے ہیں تو آنے تے کافر بھی خوش ہیں منافق بھی خوش نے دنیا دے ظالم جابر بھی تو آنے تے خوش نے کیا مکی دور ایک حضور تے میں خوش سمجھا رہے میرے آقا نے تلوار نہیں سی تلوار نہ چکر دے باوجود بھی انہوں نے پتہ سی کہ جنہی گالے کر رہے ہیں اس گل دا انجام ساری سرداری رکھا تھا ہم از کم بھائی تو آڑی گل تو نظر دے آنا چاہیے کہ واقعی تسی ظالمانہ نظام کے خلاف آج نہیں کہ کل تسی انہوں نے تلوار کے دیوار بڑھ کے کھڑے ہو جے تسی اپنے آپ کو مذہبی کہتے حضرت حسین کریم کے اس رستے تو
انکار کیتا تے نظر چرائی کی بننا ہے تہاڈا اس وقت جو بچے ہیں میرا بیٹا عالم بن رہا ہے آخری سال میں ہے میرا بیٹا میرا قدی نشین ہے ابھی کوئی مریدوں کو دیکھتا ہے یہ ساری چیزیں تسی ذہن وچ رکھیا تے قیامت اندر مولا حسین کریم کے سامنے ملاقات ہو گئی تے آپ نے فرما دیتا میرے 18 سال دے بیٹے علی اکبر جی دی شکل بھی رسول اللہ نے ملدی سی شبیہ مصطفیٰ سی شبیہ رسول سی کیا تیرے پتر دی شان تے نہ بھی اچھی آ گئی میرا شہزادہ علی اصغر جڑا پنگوڑے دے اندر سی جنہوں قرآن دیا لوڑیاں ملدیاں سن کیا تیرے بچے ہوتے نہ لوگ جاتے میری شہزادیاں سیدہ سکینہ پاک جیسیاں جنہیں آزمائشاں دیکھیاں کیا تیری بیٹیاں دیا شانہ انہوں نے بھی اچھیاں سن میری ہمشیرہ سیدہ زینب صلی اللہ علیہ ثانی زہرہ پاک کیا ان دے تو بھی تیری بہنہ دیا شانہ اچھیاں سن کوئی جواب ہے نہ پیروں کو جواب ہے نہ مولویوں کو تو تواڈے کو بھی کوئی نہیں تسی یہ نہ سمجھا جے کہ تواڈے کو کوئی جواب ہے جواب تواڈے کو بھی کوئی نہیں آج ٹائم ہے رسول اللہ دے دین والا آ گیا کیا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جواب سنو تواڈے کو بھی کوئی نہیں ٹائم نہ لا جاؤ حضور کے دین والا اقبال کہتا ہے خیرت نے کہہ بدیا لا الہ تو کیا دلوں نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں خیرت نے کہہ بدیا میں اقبال کہنے سواتر اجاگنے تحجد پڑھنے اسی اللہ کرنے اقبال آنے انہیں کلو پوچھ یہ تینو آفیہ صدیقی دی غیرت نہیں یہ تینو فلسطین دی بیٹی دی غیرت نہیں یمن دے کشمیر دے لبنان دی بیٹی دی غیرت نہیں تیری تسمیاں تیرے منہ دے ماریاں جان گیا یہ ذکر نیم شبی ادھی رات ذکر یہ ذکر نیم شبی یہ مراقبے یہ سرور یہ ذکر نیم شبی یہ مراقبے یہ سرور تیری خودی کے نگہبان نہیں تو کچھ بھی نہیں دلوں نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں خیرت نے کہہ بدیا میں کہ جناب کی کریے سانو دسو کیڑے پاس جائیے جناب اعلیٰ ترین کو راہ بچنا ہے جو سید کفایت علی کافی نے سے آئے کربل دی تندیرے تے 7 8 9 تے 10 4 4 دن دا پانی پال دے کے سیدہ نے جو قربانی دیتی وہ تینوں سبق دے گئے کہ کوئی گل باقی رہے گا چمن رہ جائے گا بس رسول اللہ کا دل حسن رہ جائے گا نام شاہ جہاں مٹ جائیں گے لیکن یہاں نام شاہ
ताजदार खत्म। तुम हाथ लाके जिंदाबाद जिंदाबाद। बस साडी फकीरां दी इतनी गुजारिश है, आज भी मौका है हजूर के दीन में खड़े हो। बेशक खड़े हो गए इंशाअल्लाह। साता होवे, 10वां होवे, 40वां होवे, सालाना होवे, बरसी होवे, उर्स होवे, गल हजूर दे निजाम। क्या बात इंशाअल्लाह। याद रख लो, रसूलुल्लाह दा निजाम आएगा तो मसले हल होंगे इंशाअल्लाह। इहदे बगैर कोई नहीं जी मसले। मैं तनकीद नहीं कर रहा किसी एक खास तबके के उत्ते, एक सिर्फ गल समझाने वास्ते मिसाल दे रहा। ये मेरे नबी दा दीन है जिन्हें आना है तो दुश्मनियां मुकानियां। ये जो निजाम पाकिस्तान में 77-78 साल तो चल रहा है, इस निजाम के अंदर इंतकाम ते दुश्मनी यही आज तक चल रही है। जदों तक ये नहूसत चलेगी, जदों तक यही निजाम चलेगा, इवें ही माहौल चलता रहेगा। अच्छा देखो, खान साहब का दौर सी, उन्हें अपने मुखालिफ चुन चुन के सारे जेल सके। फिर पीडीएम का दौर आया, उन्हें पकड़ के खान साहब अंदर से। नून का दौर आया, उन्हें आवाज बुलंद करने वाले जेल सके। हुण जिस टाइम खान साहब के बाहर आने की खबर आ रही ने, राणा सनाउल्लाह साहब कहते हैं मैं डर है कि मैं पिशावर सेंट्रल जेल मेरी जगह नजर आ रही है। ये इंतकामी मामलात ने सब नूं पता है, जो सकीत है सानू को नजर आना है। एक मेरे मुस्तफा दा दीन है कि जिन्हां ने पत्थर मारे, जिन्हां जनाब सताया, दुख दिता, जिन्हां हिजरत ते जनाब आला हिजरत करन ते मुसलमानां नूं मजबूर कीता। जदों मेरे ते तेरे करीम नबी मक्का फतह करदे ने, मेरे करीम आका आके फरमांदे ने दसाए मैं तुहाडे नाल की सलूक करदा। उन्हां कहा तू करीम है, करीम दा पुत्तर है, लजपाल है, लजपाल दा पुत्तर है, लजपाल दा पुत्र चंगा ही करेगा जड़ा करेगा। फरमाया फिर जाओ मैं तुहाडे नाल सलूक करना जड़ा यूसुफ अलैहि सलाम ने अपने भाइयों नाल कीता सी। जाओ तुसीं ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत, ताजदार खत्म नबूवत। मैं सिर्फ तुहानू यही समझा रहा कि भाई साहब तहरीक लब्बैक या रसूलुल्लाह तुहानू हजूर दे दीन नाल बुला रही है। हां बेशक तुहानू यही दावत दे रही है कि मेरे आका दे दीन दे झंडे तले आ जाओ, इत्थे भी इज्जत है, इत्थे भी हाय हाय आओगे इंशाअल्लाह इंशाअल्लाह। ओ मर्द कलंदर व्हील चेयर ते बैठा, मील मील जिथे गड्डी नहीं सी जाती ते व्हील चेयर दी चुक के ले जाते रहे। उस मर्द कलंदर ने जनाब उत्थे भी हजूर दे दीन दी गल कीती ते आख्या आया आया दीन आया, इंशाअल्लाह दीन पाकिस्तान दे तख्ते आया इंशाअल्लाह। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह जिंदाबाद। साढ़े हजरत फरमाते हैं सर ऐ गल्ला करनी है कि मौलाना है तो बहुत अच्छे हैं लेकिन थोड़े से सख्त हैं। ये कहना कि जनाब बाकी तो ठीक है लेकिन ये अंदाज इनका जरा मुश्किल है। फरमाया एक गल नहीं होती ठीक कि बंदा आके कि इहदा सज्जा हाथ ते जनाब वाला चंगा है ते खब्बा हाथ खराब है। फरमाया याद रख लो बादशाह, आज साढ़े नाल खड़े हो जाओ, कल साढ़े जैसे क्या बात क्या बात। आज ईमानदारी नाल दसो उस बाबे वर्गा कोई नजर आया क्या उन्हें आख्या सी, क्या वो सच होया कि नहीं? आज हर पासों आवाज है खुदा दे वास्ते एक बार आ जा, खुदा दे वास्ते एक बार आ जा, तुर चले सदके तेरिया मिठिया गल्लां तू सुनावन ओ मिठी गुफ्तार आ जा। साड़ी यही गुजारिश एक वक्तों मेरे आका मौला वास्ते हुजूर दी हदीस है, मेरे करीम आका तशरीफ फरमा एक बंदे ने देखा रसूलुल्लाह पानी नोश फरमान लगे ने ते उन्हें देखा प्याले च कख है, कहना हुजूर जरा प्याला मैनू देना। प्याला पकड़िया ते नाल जनाब उन्हें कख कढ़िया, पानी दोबारा भर के दिता, हुजूर हुण पियो।
میرے آقا مولا نے دعا کی تھی اللہم جمل ہو یا اللہ انہوں سونا بڑھا صحابہ کہنے رہے اس بابے دی عمر 70 سال ہو گئی جدو دنیا تو گیا داڑھی چٹی ہو گئی بھربٹے چٹے سن ہاتھ چٹے سن لیکن حضور نے دعا جو کی تھی سی اللہم جمل ہو چہرے کے ہاتھ دے ایک چھری بھی نہیں سی جنہیں 15 سال کا بچہ ایسی ساڑھے استاد فرمانے سن جیڑا صرف کک کٹے حضور واسطے حضور انہوں انہیں سوڑیاں دعاواں دیندے نے جیڑا حضور دے نام تے ہاتھ کڑیاں پا کیا بات جیڑا رسول اللہ دے نام تے مارا کھا لوے جیڑا رسول اللہ دے نام تے گولیاں کھا لوے اس قطع دا کی عالم ہونا ہے باقی پاڑے کے ہی گزارش ہے کہ دین غالب آتے رہے گئے اس کسی کتاب اچھ نہیں لکھا کہ ساری زندگی ظالم جابران دا دور رہنا ہے کہ جناب اعلیٰ مظلومہ دا وقت نہیں آنا یہ نہیں ہے یزید بھی یہی سوچ رہا سی کہ صدا سادہ دور رہنا ہے نہیں رہے صدا بنی امیہ بھی نہیں رہے صدا بنو عباس بھی نہیں رہے صدا جناب اعلیٰ کوئی بھی حکومت نہیں رہی یاد رکھ صدا بادشاہی میرے صدا بادشاہی میرے رب دی اگر تسی چاہتے ہو کہ تسی اللہ رسول دی بارگاہ دے پیارے بن جاؤ آخری شیخ تقریر اپنی ختم ہے وہ بھی خواجہ صاحب دی زبان کیا بات آبروان خوش تھی فریدہ شاد دکھنے گناہ کر یاد چھوکاں تھی صرف آباد دریا نوان دیکھ بڑی اللہ تعالیٰ آبائی ادران صاحب دی والدہ درجہ بلند فرمائے اللہ تعالیٰ انہوں نے برادران کو صبر جمیل عطا فرمائے اللہ تعالیٰ انہوں نے والد صاحب دی عمر کی برکت عطا فرمائے اور نبی علیہ السلام دے سارے غلام جڑے آئے میرے توڑے سے اللہ تعالیٰ سارے حضور ندیم تخت احمد اکنا نصیب فرمائے وآخر دعوانا مصطفیٰ جانے